او قاضی، ہاں۔ تو نشہ، ترا چنچو سال بیتن تو نشہ شروع کتا؟ تقریباً بی 20 سال بی۔ کسانی ءَ چہ؟ ہاں۔ چون پٹتگے؟ ما وار دلا گو کسے، دل ءَ وسر وا دل نہ گوشی بچکاں گو۔ نہ، ما وار چہ کسگا تو ہم کسے کو، ما گو وسین نہ چارے۔ پتتے ما۔ گم پر بیتا ترا؟ ہاں، گم پر بیتا، جنکانی بچکانی۔ کسے ما گڑم سے۔ یہ کسے تریا، ابرے چرس کسے اول پرا۔ ہاں۔ رندا پرا سے تریا کسے۔ پدا۔ اسے پیسر سگریٹ میں کشت سیدھا چرس شروع کرا۔ ہاں، سگریٹ نہ کشتا ہوں، چرس اولا، اولا نشہ گٹکا ما۔ ہاں۔ ڈگارا ہم کشتا، چرس کشتا، دو دو بیڑی، سہ سہ بیڑی کشتا۔ ہاں۔ پدا چرس چرن چی شروع کو؟ پدا تریاک۔ تریاک شروع کو۔ ہاں، تریاک کو، مزا کے وشا چرے، اے میں ہلک کو۔ ہاں۔ کئی حالانی تو چوشے اتر وش بی؟ انا وش نہیں، پیا چیزن مجبور ہے۔ مردم نے گپ کس نہ کنگو۔ ہیچ، ہیچ، گپ اگاں مثال دو روچ ما کشے چطور بیوڑا؟ دو روچ گڑا کپے جند میری۔ ہاں۔ ہاؤ، لاش ایر بی روے۔ ٹیم نہ بے پدا۔ ہاؤ۔ گڑا اے انچیں نشے گوار کو دمانا کشی ہو، ہما ٹیم با پنچ شش روچ ات مکشے نا، بس گڑا شتگے، یک شیشے کریسے دوئے نا۔ واب ٹا، واب ٹا پر روے شیشہ گا ہو۔ تو اگر تو سے یلو بدیاں، یلو دات کنے نا۔ ہاں؟ یل دات کنے نا۔ ہو، یل دات کن، دلا بدار۔ دل دار لوٹی، آپا بیگ لوٹی، ہفتگی یا۔ تو برا آپا آپا جانم ششتا، ششتا پر شد بیت، پدام سے مکشے۔ کجا پدام سے مکشے اچانک، اڑے کشے اچانک پدا پترتی ما۔ میں پنچ ستاں۔